Bonjour à toutes et bonjour à tous. Sabah al-khair alaykoum jamian. Aujourd'hui, inshallah, on va étudier unité 4. Elle parle de la description physique des personnes. Comment décrire une personne Zainou sauf Shars Melinahia d'un point physique Melinahia de Al-Gassadiya. طبعاً الكلام ده مهم جداً. Premier semester في الترم الأول إحنا أخذنا la description morale, الوصف المعنوي اللي هو كان عندنا مثلاً اللي هو بافار جورمان سوليان تيميد الحاجات دي كلها. Aujourd'hui عندنا بقى النهاردة معنا description physique اللي هو الوصف الجسدي للبيرسون. طبعا avant de commencer لازم قبل ما نبدا في البارتي دي لازم اكون عارف كويس quelles sont les parties du corps, ايه هي عناصر الجسد او اعضاء الايه الجسم. لازم اكون عارف اولا اعضاء الجسم. طيب انا عندي اهم الفوكاب المستخدم معايا في اللسون ده. عندي ان بيرسوناج, un corps, un physique, un membre, un cousin, un grand-père, un devoir, un masculin, un athlète, un bruit, un féminin, un singulier. Après, quelles sont les parties du corps? Et il y a أعضاء الجسم المستخدمة عندي أو اللي الناس كلها تعرفها. عندي le visage, les cheveux, la tête, les yeux, l'oreille, les doigts, la main, la jambe, le pied, le genou, le cou, le cœur. Après, le nez, la bouche, la langue, les dents, le bras, l'épaule, le ventre, l'estomac, le front, le dos, les lèvres, les joues. les fonctions et l'utilisation des parties du corps. Et il y a un homme estérdamé, et partie du corps, Ada et Gassad. Andy, l'oreille, l'ozone. Ou Andy, l'estérdam bêta. L'oreille. On l'utilise, ou les oreilles, on l'utilise pour écouter. بنسمع بيهم. La langue, on goûte. نتذوق. Le nez, on sent. نشم. La main, on écrit. Les yeux, on voit. Les lèvres, on parle. Les doigts, on touche. La bouche, on mange. خلي بالك عندي هنا expression utilisée avec les parties du corps. عندي avoir mal à. Avoir mal بمعنى لديه ألم أو يشعر بالألم في. طيب خلي بالك معايا احنا اتكلمنا قبل كده عن الآ. وقلنا ان الا c'est une préposition واحيانا يكون suivi par article défini. لما يكون متبوع او ورا منه article défini, quels sont les articles définis اللي هم le وال وال apostrophe وال a وال وال بيحصل عندنا حاجه اسمها contracté ادغام. بيصبح الكلام عندي او بيتحولوا يا اما بيتحولوا ل او. Ça vient avec le masculin singulier. Ala avec le féminin singulier. A et l'apostrophe
ça vient avec le masculin ou le féminin, commencé par singulier, commencé par voyelle, بتيجي مع المفرد المذكر أو المؤنث, mais à condition qu'il soit commencé par voyelle, لازم يكون مبدوء بحرف متحرك. بعد كده عندي الـ OUX, ça vient avec le pluriel. Quand j'ai dit par exemple, j'ai mal au ventre, هنا استخدمت مع الفونتر, الفونتر اللي هي البطن, استخدمت او ليه؟ لان انا عندي كلمة فونتر ماسكولين سينجولير, يبقى j'ai mal au ventre, j'ai mal à l'épaule, j'ai mal à l'épaule, عندي ألم في كتفي. commencer par voyelle, j'ai mal à la jambe, j'ai mal à la jambe, عندي ألم في الساق أو في رجلي. J'ai mal les yeux. J'ai mal les yeux. عندي ألم في عيني أو عيني تعبان وهكذا. طيب. Complete les points par un des membres du cours. كمل. هنكمل الجمل الآتية عن طريق ce que on comprend, عن طريق الحاجة اللي احنا هنفهم عنها أو هنتكلم عنها. Quand je dis par exemple numéro 1, on peut voir, احنا نقدر نشوف par les yeux, عن طريق العينين. Numéro 2, pour marcher, عشان تمشي أو نمشي, on utilise les pieds. Numéro 3, on utilise pour entendre. Entendre, ça veut dire que écouter, بمعنى نسمع. On utilise les oreilles. Pour manger, on utilise la bouche, la femme. Numéro 5, on peut sentir par. On peut sentir par. On utilise le nez. Numéro 6, on porte un bonnet sur. نرتدي البوني أو الكاب أو الكاسكات sur la tête على الرأس. Le pantalon couvre, numéro 7, le pantalon couvre, البنطلون بيغطي إيه؟ les jambes, السقان أو الرجلين كاملة. Numéro 8, j'aime marcher, je vais au lycée, أنا بحب أتمشى, donc je vais au lycée à pied, بروح المدرسة على رجلي أو على الأقدام. Quelques fonctions des parties du corps, بعد كده برضو بعض استخدامات أجزاء الجسد. Complete les points par le membre du corps. Numéro 1, pour marcher, les kainamshi, on utilise les pieds. Numéro 2, pour manger, on utilise les dents ou la bouche. ممكن دي أو ممكن التانية. مفيش مشاكل. Numéro 3, pour écouter, لكي نسمع, on utilise les oreilles. Pour sentir, عشان نشم, on utilise le nez. Numéro 5, pour voir, on utilise les yeux. عشان نرى أو نشاهد أو نشوف حاجة, on utilise les yeux, العينين. Numéro 6, pour tenir un objet, on utilise, عشان تمسك حاجة, les doigts, أو on peut dire la main. ممكن نستخدم صابعنا أو ممكن نستخدم اليد اللي هي la main. Les deux sont acceptables, الاثنين متاحين بالنسبة لي. Numéro 7 et la dernière, pour toucher un objet, عشان تلمس حاجة أو تمسك حاجة, on utilise la main أو les doigts, نفس الفكرة برضو, عشان ألمس حاجة أو أمسكها, ممكن بإيدي أو ممكن بصوابع إيديا, soit les doigts, soit la main, les deux sont corrects. Après le féminin des adjectifs, طبعا احنا خدنا الكلام ده في الترم الأول, وقلنا الفيمينان دايما اي توجور بار او, دايما بيكون بالايه بالاو. طبعا احنا خدناه افيك لا ديسكريبسيون مورال
Aujourd'hui, on va le travailler avec la description physique. هنشتغل مع الوصف الجسدي. طبعا عندي الرجل بتاعتي القاعدة بتاعتي وبعد كده des exemples. نمرو 1 بيقول لي on met e. احنا بنحط مين e pour mettre l'adjectif à la forme féminin. عشان اودي الادجكتيف بتاعتي للفيمينان لازم احط لها مين e si l'adjectif ne se termine pas par e. Et ma كانتش الصفة عندي اخرها e لازم احط لها مين e. Ça veut dire que زي grand, grande, petit, petite, blond, blonde, وهكذا. طيب si l'adjectif se termine par e, لو كانت الصفة عندي منتهية بال e, qu'est-ce que je fais? Je ne peux pas ajouter quelque chose parce que elle se termine par e. لا مش هقدر ان انا اضيف لها اي حاجة لان هي اساسا جاية بمين؟ بال e اللي هي العلامة المين؟ علامة الفيمينا بتاعتي. Par exemple, facile, سهل, facile. لما خدنا الترم الاول كان عندنا حاجات زي timid وزي مانس وماجع اللي هو نحيف او رشيق وزي رومانتيك سيمباتيك سوسيابل سيرفيابل وهكذا. طيب سي لادجكتيف سو تيرمين بار او اكسون, لو كانت الصفه عندي منتهيه بالاو اكسون زي فيرمي مغلق. اون اجوت او تبقى فيرمي هتنتهي معايا باتنين ايه او لا بروميير افيك اكسون اي لا دوزيام سون اكسون وهكذا. اذا كانت الادجكتيف سي لادجكتيف سو تيرمين بار او الار دي بتتحول معايا تبقى از. بار اكزومبل مونتور مونتوز فواياجور فواياجوز وهكذا. سي لادجكتيف سو تيرمين بار اكس سو شونج بتتحول او بتتغير معايا تبقى الاكس بتبقى ايه اس اي اون اجوت او تبقى اس اي اس او. بار اكزومبل جينيرو كريم او سخي تبقى جينيريز. كوراجو كوراجوز شجاع شجاعة. برضو سي لادجكتيف سو تيرمين بار اف سو ترانسفورم في او تبقى الاف تتحول لفي وانا جوت اي الاو اللي هي بتاعت الفيمينا بتاعتنا. بار اكزومبل سبورتيف سبورتيف باسيف passive, créatif, créative, actif, active, attentif, attentive, neuf, neuf, وهكذا. يبقى سي لو كانت الادجكتيف عندي سو تيرمين بار اف تنتهي بالاف بحول الاف لفي اي لفي او وهكذا. طيب quelques adjectifs, بعض الصفات كده عندي par exemple tous les adjectifs qui se terminent par as ou os بنضيف لهم ايه se on ajoute se تاني زي gras يبقى grasse. وعندنا adjectifs خدناها الترم الاول اللي هي gros اللي هو تخين او حد وزنه يعني زايد شويه. On dit grosse, gras, gras, gros, grosse. طب si l'adjectif se termine par en ou on, لو كانت بتنتهي بال en ou بال on, on ajoute ne, بنضيف لها ne تاني. زي bon, bonne, وزي égyptien, égyptienne, italien, italienne, brésilien, brésilienne. طبعا كل ده خدناه ايه الترم الاول. سي لادجكتيف سو تيرمين بار او ال زي طبعا في الحاله دي احنا بنضعف ال او ونحط مين او زي مونسيال شهري تبقى مونسيال. وكان عندنا ادجكتيف خدناها الترم الاول اللي هي جونتي كانت سو تيرمين بار ال يبقى جونتي وهكذا.
Si l'adjectif se termine par O, لو كانت بتنتهي بال O, se change totalement top à L. زي nouveau, nouvelle. وخدنا حاجة برضو قبل كده اللي هي beau, belle. وهكذا. طب si l'adjectif se termine par ER, se change totalement top à R. بالمنظر ده كده. طيب, par exemple, léger, légère. Il y a deux adjectifs qui sont appliqués d'abord. Il y a un premier, première, dernier, dernière. Okay. Quelques adjectifs ne changent pas. Je ne sais pas. Il y a un châtain, châtain, زي ما هي. وكان عندنا adjectif تاني ne change jamais, ابدا ما كانتش بتتغير ابدا, زي marron بتبقى marron, وزي orange بتبقى orange, وزي super بتبقى super, وهكذا. طيب, ده بالنسبة للفيمينان des adjectifs تاني اسمي الصفة. اما بالنسبة للبلوريال des adjectifs جمع الصفة, احنا قلنا ان العلامتين الجمع بتوعنا اللي هم الاس او الاكس, الاس او الاكس اللي هي كالكومو ونجوت اس, اللي هي دوت ممكن نجوت ايه اكس. في بعض الكلمات بنضيف لها اس, وفي بعض الكلمات بنضيف لها اكس, وفي بقى عندي بعض الكلمات جاية اساسا بالاكس او بالاس او بالاكس. طيب, لما اجي اقول مثلا ونجوت اس, عادة ده الطبيعي, ونجوت اس كونت ليا ان امو نستريمين بار اس, لما يكون الكلمة عندي ما فيهاش اس, زي كلمة بيتي ونجوت بيتي, ونحط لها مين اس في الاخر. طيب, ان كانت الصفة عندي سترمين بار اس او اكس, لو كانت هي اساسا منتهية بالاس او الاكس اللي هم علامتين الجمع, جون بو با لي شانجي, ما اقدرش ان انا ايه اغيرهم. زي سيريو هتبقى زي ما هي سيريو, زي رو رو زي ما هي, نو شانج جامي, ما تتغيرش ابدا. طيب, سي لادجكتيف سو تيرمين بار او, لو كانت الصفه عندي بتنتهي بالاو, زي بو تبقى بو بالاكس, بنضيف لها مين اكس. طبعا احنا عندنا تو لي زادجكتيف كي سو تيرمين بار او او الاو, كانت الصفة كل الصفات اللي بتنتهي بالاو بتتجمع بمين بالاكس, ما عدا بلو. بلو اللي هي ازرق خدناها الترم الاول, اللي هي بتتجمع بالاس بتبقى بلو بالاس سون زيكس, من غير مين, من غير الاكس. ان كانت الصفة عندي سو تيرمين بار ال, بتنتهي بمين بالال, ال ال تحول الى او اكس, تحول الى او اكس, سو ترانسفورم توتالمون, تتغير بصفة كاملة, زي اميكال تبقى اميكو. وخدنا واحدة الترم الاول اللي هي اوريجينال تبقى اوريجينو, وهكذا. طبعا الكلام ده بينطبق على كل الصفات ما عدا الصفتين عندي او اسمين عندي اللي هم كارنفال وفيستيفال, دول كانوا بيتجمعوا بالايه بالاس مش بالاكس. طيب على حسب, طبعا في قاعده ثابته بتقول عندي ان الادجكتيف سوي, الادجكتيف سوي لمي le complément او le sujet بتاعي, الصفه تتبع الموصوف بتاعي سواء كان sujet او كان complément. بمعنى لما اجي اقول مثلا par exemple elle est brun, elle est brun, هو قمحي او لونه قمحي. طب هنا كده الفراز التانية se change totalement, اتغير السوجي بتاعي بقى il avec s, ils sont brun. لازم ان انا اجمع الادجكتيف, يعني انا هنا كده في الفراز الاولى ان brun masculin féminin masculin singulier, brun masculin singulier suivi par كانت تبع مين, كانت تبع ال il. اما هنا في الجملة التانية السوجي عندي اتغير تماما, بلوريال ماسكولين جمع مذكر, يبقى لازم الادجكتيف بتاعتي تكون ايه بلوريال ماسكولين مواصفه او مطابقه ليه, وهكذا. طيب, الدي والدي, طبعا الكلام ده احنا قلناه برضو الترم الاول, وقلناه قبل كده, قلنا ان الدي اللي هي الارتيكل انديفيني
se change totalement, بتتغير تماما زي الفورم نيجاتيف بالظبط، زيها زي الفورم نيجاتيف بالظبط. الطبيعي بتاعي ان الصفه تتبع الموصوف، بس اللي مش طبيعي ان الموصوف هو اللي يتبع الصفه. طيب في حاله اذا تابع الموصوف الصفه، يعني الصفه البلوريال هي اللي جت الاول، في الحاله دي انا بحولها لدو. الارتيكل انديفيني لازم تتحول تبقى ايه؟ تبقى دو. لما اجي اقول مثلا بار اكزومبل سيت ان بيتي جارسون، سيت ان بيتي جارسون، البيتي هنا جت قبل كلمه جارسون، ده الادجكتيف جت قبل الموصوف. دي انا ما عنديش فيها اي مشاكل. طب في الفورم بلوريال، في الحاله الجامعه بتاعتها، لما اجي اقول سو سون دو بيتي جارسون، سو سون دو بيتي جارسون، هؤلاء يكونوا ولاد ايه؟ صغيرين او ولاد صغار. يبقى انا عندي هنا كده في الحاله دي الادجكتيف بلوريال اللي هي بيتي جت افون لو مين، افون لو مو ايه؟ جارسون، جت قبل الاسم الايه او الكلمه الجمع اللي هي كلمه ايه؟ جارسون. يبقى في حاله الادجكتيف بلوريال دوفون لو نون، لما تيجي قبل الاسم لازم اشتغل بمين؟ بالدو. ما ينفعش ان انا اخد مين؟ ما ينفعش ان انا اخد الدي. يبقى الدي اللي هي دي كده بتتحول معايا لدو امام الصفات الجامعه، الصفه الايه؟ النعتيه، وهكذا. طيب ابخي عندنا لا ديسكريبسيون فيزيك، لا ديسكريبسيون فيزيك. طبعا احنا اخذنا الديسكريبسيون مغال، واعتقد ان هو ما فيهوش اي مشاكل خالص، اللي هي كانت تيميد وبافارد وسوريانت وجورمون وهكذا، تو سا ما فيهوش اي مشاكل. طيب لا ديسكريبسيون فيزيك، الوصف الجسدي، هلاقي ان انا عندي مثلا بعض الاشخاص، تلاقي واحد طويل، واحد قصير، واحد تخين، واحد رفيع، مش عارف ده شعره قصير، ده ما عندوش شعر، ده مش عارف ايه، ده كذا، ده لونه شكله احمر، وهكذا. سا سي لا ديسكريبسيون فيزيك، هو ده الوصف الايه؟ الجسدي بتاع الاشخاص. بار اكزومبل عندي جران، كبير، بلون، اشقر، اللي هو اللون اللي يعني تلاقي واحد يقول لك ده وشه ابيض، او الواد ده لونه ابيض. فيه اللي هو عجوز شويه. بعد كده الي او الي، جروند، بلوند. في اللي هي عجوزه، طبعا انا عندي جروند الفيمينا بتاعها جروند، وبلون، بلوند. فيه، في، وهكذا. إلي مانس، إلي مانس، إلي بران، بران اللي هو اللون الإيه؟ القمحي، أو واحد مش لونه أسود، اون دي إيه؟ قمحي. إلي برون لونها قمحوية. إلي غرو، غرو اللي هو إيه؟ تخين. إلي غوس هي تخينة. pour décrire une personne، عشان نوصف شخص بنستخدم مين؟ الحاجات دي. بنمسك طبعا كل بارتي دي كور على حسب انا هوصف ايه، مثلا من ناحيه الشيفو الشعر بتاعه، هوصف من ناحيه اللون والطي، من ناحيه الكولور ومن ناحيه الطي بتاعه، من ناحيه الفورم بتاعت الشيفو بتاعه، من الفورم اللي هي الشكل بتاعه، الشكل العام، هل هو شعره مش عارف سايح، هل شعره مش عارف كيرلي، هل شعره مش عارف ايه الكلام ده. اما بالنسبه من ناحيه اللون، فطبعا في كالك، في بعض الالوان كالك كولور، ما ينفعش ان انا افتح في الوان معينه، صعب جدا، والا يكون مش متاحه اصلا، او محدش شافها قبل كده. وممكن يكون من حيث التاي اللي هو المقاس او الحجم بتاعه، وهكذا. طيب نيميرو 1 بيقول لي إلا لي شيفو، إلا لي شيفو هو شعره نوار اسود، بلون ابيض، بلون اشقر، شتان اللي هو اللون الكستنائي ده، رو اللي هو اللون الاصهب او الاحمر، في ناس شعرها كده زي حزلقوم مثلا، كور قصير، لون طويل، فريزي اللي هو ما تعرفلوش هو كيرلي اللي هو داخل في بعض، لا انت عارف هو قصير ولا انت عارف ان هو ايه طويل، وهكذا. نمرو دو، إلا ليزيو،
يعني أو إلى الزيو فير يعني خضراء بلو زرقاء مارون يعني بني نوار يعني إيه يعني سوداء. نمبر 3 إلى الفيزاج أو إلى الفيزاج الفيزاج بتاعي بيكون إيه من حيث الفورم بتاعته. إلى الفيزاج كاري كاري يعني وشه مربع. إلى الفيزاج رون رون بمعنى مستدير أو مدور. إلى الفيزاج أوفال أوفال اللي هو الشكل الإيه البيضاوي تلاقي واحد وشه كده مطول. إلى الفيزاج ماجر ماجر اللي هو وش إيه نحيف وش نحيف لا أنت عارف هو أوفال ولا أنت عارف هو رون ولا هو كاري. في ناس بيكون وشها إيه نحيف جدا وهكذا.